بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید 49می موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں عزیزان محترم، ہما مردمانی بابتا انت کہ آ مردم پر وتی واسطہ ہنچیں ہنچیں نام اختیار کننت کہ آ نامانی تہا تعظیم مان انت۔ انگا اے نام اشانا ہنچو اختیار کتگا، اے ہم حرام ہے، لیکن انگا مسئلہ کہ ہستیں گنتر حرام بی و گنتر کہ ہستیں شدیدتر بی، انگا اشانی نام پر وت واسطہ اختیار کتگا تکبراً، گوں کبر گوما انگا اشاں وتی نام کہ ہستیں اختیار کتگا، تو لا شک اے مسئلہ و اے چیز کہ ہستیں گنتر حرام انت۔ تو عزیزان محترم، لہتے مردم وتی واسطہ ہنچیں ہنچیں نام یا کہ نا لہتے ہنچیں ہنچیں صفت کہ ہستیں اختیار کنت، بانا کہ اشی منا مردم ہمے ناما، ہمے صفتا کہ ہستیں توار پر بجنا اور اشان تہا تعظیم مان انت، یا ہنچیں ناما کہ سوائے رب العالمین سبحانہ و تعالی دگہ یک انسانے اے روح زمین سرا کہ ہستیں اے نام و اے صفت کہ ہستاں جائز نہیں انسان کہ ہستیں ہمے نام و صفتانا یک مخلوق سرا استعمال بکنت، لیکن یک مخلوق کہ ہستیں ہمے ناما پر وت واسطہ اختیار بکن، سواء نام بی کہ نہ صفت بی بی۔ مثال کے طور پر عزیزان محترم، و دیما انشاءاللہ حدیث تہا کیت، لیکن مثال کے طور پر یک شخص انگا اللہ انگا دنیا تہا آئی سرا انعام کتا و ہمے نعمت داتا کہ آئی یک ملک داتگے، بادشاہیت داتگے، تو تئی نام بادشاہ ہمدا کافی ہیں۔ لیکن عزیزان محترم، کدی کستے مسئلہ کدی حرام بی، وہدے کہ اے انسان کہ ہستے پر وت واسطہ ہمے ناما کہ ہستے جوڑ بکاں یا کہ نہ وتی عوام کہ ہستے، وتی عوام بگشی منا ہمے ناما توار پر بجنے، منا بگشے بادشاہانی بادشاہ۔ تو لا شک ادا کہ ہستے عزیزان محترم، اشیا کہ ہستے حد پار کو اور اے یک ہنچیں نام، یک ہنچیں صفتے بادشاہانی بادشاہ، یک تعظیم عزیزان محترم، اور سوائے رب العالمین سبحانہ و تعالی دگہ یک مخلوق یہ واسطہ کہ ہستیں جائز نہیں کہ آ اے وڑیں صفت و اے وڑیں نام پر وت واسطہ کہ ہستیں اختیار بکن۔ و ہم انسانانی واسطہ ہم جائز نہیں کہ دگہ انسانا پہ ہمے ناما کہ ہستیں توار پر بجنے۔ سواء آئی وتی نام، آئی انگا وتی واسطہ اے نام ایر کتا، لیکن تئی واسطہ انسان جائز نہیں کہ تو یکیا ہمے ناما کہ ہستیں توار پر بجنے۔ تو مردم کہ ہستاں عزیزان محترم بایدیں احتیاط بکننت و شری سرا سرپد بباں کہ اے نام و اے صفت کہ ہستاں معظم، اشان تہا کہ ہستیں تعظیم مان انت اور سوائے رب العالمین انچو کہ من گوشتگا دگہ انسانانی واسطہ، دگہ مخلوقانی واسطہ اے نامانی استعمال کنگ و اے صفتانی استعمال کنگ کہ ہستیں جائز نہیں۔ و ہمے وڑا عزیزان محترم اشتہا داخل بی انگا یکی اللہ سبحانہ و تعالی آئی سرا انعام کو، نعمت داتی دنیا تہا، آئی وانت و اللہ یک مقامی دا مردمانی درمیانا، یک رتبہ، یک منزلت دا، اور آ کہ ہستیں قاضی بیت، آ کہ ہستیں مردمانی درمیانا فیصلہ کنت۔ اشی واسطہ، ای قاضی واسطہ ہم جائز نہیں کہ پر وت واسطہ ہمے نامہ اختیار بکن کہ بگوشی من قاضیانی قاضی ہاں۔ تو قاضی ہے، خیر، تو مردمانی درمیانا فیصلہ کنے، ای چیز تہا کس، ای چیز تہا اختلاف نہیں، ای چیز ترا کہ ای مسئلہ کہ ہستیں لیکن نہ، اے نعمت ترا اللہ سبحانہ و تعالی تئی سرا انعام کتا، خیر انت الحمدللہ، لیکن تو وتی حدا کہ ہستیں پار مکن انسان۔ تو باید انت عزیزان محترم انسان کہ ہستیں تواضع اختیار بکن۔ تکبر و کبر و غرور انسان دل تہا کہ ہستیں، مزن نفسی انسان تہا کہ ہستیں، اے چیز باید موجود مبا۔ اور ہنچو کہ شما سرپد عزیزان محترم، اے موضوع کہ وہدے ما بیان کنیں درو توحید متعلق ہیں۔ انگا یک انسانے ہمے ناما کہ ہستیں وتی واسطہ اختیار بکن، ہمے صفتاں وتی واسطہ اختیار بکن، نی کہ ہمے ذکر کتگ تا ما، تو لا شک آ انسان توحید کہ ہستیں مکمل نہیں، آئی توحید تہا کہ ہستیں نقص مان انت۔ آ بایدیں ہمے نقصاں کہ ہستیں پٹ و لوٹ بکن، پدا وتی توحیدا کہ ہستیں پورا بکنت۔ و ہنچو کہ عزیزان محترم من ذکر کتگا بادشاہیت بابتا کہ اللہ سبحانہ و تعالی اے دنیا تہا لہتے مردمان سرا کہ ہستیں اختیار کتگاں، رب العالمین انتخاب کتگاں مردم اے روح زمین سرا دنیا تہا کہ ہستیں بادشاہیت اللہ سبحانہ و تعالی کہ ہستیں نصیبہ کتا اشانیگا۔ اور اے ملک کہ ہستیں، بادشاہیت کہ ہستیں اشانی، اشان وتی حول و قوتا کہ ہستیں سر نہ بیتا، معنی کہ اشانا کہ ہستیں اے وتی حول و قوتا کہ ہستیں اشانا اے بادشاہیت کہ ہستیں نہ رستا۔ چونکہ مگو اللہ سبحانہ و تعالی اختیار کنت وتی چچو مخلوقاتاں تہا یک یک شخصے کہ ہستیں رب العالمین انتخاب کنت، اختیار کنت اور آیاں کہ ہستیں ملک داں دنیا تہا۔ اور عزیزان محترم، اشانی انگا ہم ما بچاریں، اے بادشاہانی ملک ہستیں یک محددیں وقت یہ واسطہ ہیں، ابدی آباد نہیں ابداً۔ پمیشکا ما گوشیں کہ جائز نہیں بادشاہ وترا بگوشی بادشاہانی بادشاہ۔ چی واسطہ؟ اشتا ہچ شک نہیں کہ یک ہنچیں ٹیمے کہ اش ملک کہ ہستیں ختم و ہلاس بی، سوان اشی ملک سرا کہ قبضہ بکن یا کہ نہ اشی جند کہ ہستیں وفات بہ بی، تو بزاں شی ملک کہ ہستیں شو خلافاً میں رب العالمین سبحانہ و تعالی ملک کہ آئی ملک کہ ہستیں ابدی آباد کہ ہستیں ہستیں و بے ہانی بے و قطعاً کدی کہ ہستیں ہلاس نبی میں رب العالمین ملک سبحانہ و تعالی۔ انچو کہ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی تو قرآن پاک تہا اللہ سبحانہ و تعالی یبرے وتی واسطہ ہما صفتا رب العالمین کہ ہستیں بیان کنت۔ انچو کہ سورت آل عمران تہا اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی، قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ تو اللہ سبحانہ و تعالی ہمائی کہ ہستیں لوٹی آئی کہ ہستیں ملک دنت۔ اور ہمائی ملکا کہ ہستیں لوٹی پچ گری، ہمائی ملکا کہ ہستیں پچ گپت کنت سبحانہ و تعالی۔ انچو کہ ما گوشتگا انسانانی ملک کہ ہستا، انسانانی بادشاہیت یک وقتی ادا محدد ہیں۔ آ انسان انگا تی وحد پورا بیت، تی ملک کہ ہستیں دستا چہ رو، سوان تی ملک سرا کہ قبضہ بکن کہ نہ تو کہ ہستیں وفات بکن۔ سوان کہ تی ملک سرا کہ ہستیں قبضہ بکن یا کہ نہ ہمیں انسان جند کہ ہستیں وفات ببی۔ و فرضاً عزیزان محترم، منگا یک شخصے وتی واسطہ ہنچی یک نام اختیار بکن، وتی واسطہ یا یک ہنچی صفتے کہ ہستی اختیار بکن، و پدا وتی عوام بوشی کہ نہ وتی مردم بوشی۔ لازم نہ عزیزان محترم، یہ حدیث کہ ہستی حاکمان سرائیں، حکمران سرا نہ، ہر یک انسانی سرائیں، ہر یک انسانی پر وت واسطہ کہ ہستیں یک انچیں نام اختیار کنت، یک انچیں صفت اختیار کنت تا تعظیم آنن، آ کہ ہستیں اے انی حدیث دیما کئیت، آ کہ ہستیں اشتا داخل بی۔ تو اے پر وت واسطہ کہ اے ناما وہدے اختیار کنا، ہمیں صفتا اختیار کنا، چی واسطہ؟ تکبراً و کبر شن دل تہا مانے۔ لیکن عزیزان محترم، اے نزانا اللہ سبحانہ تعالی گورا اشانی کہ ہستیں ہچ قیمت نہیں، اور اللہ سبحانہ تعالی گورا اے نام کہ ہستاں خرابتریں و گنتریں و وزیتریں۔ عزیزان محترم، مانا کہ اللہ سبحانہ تعالی گورا کہ ہستیں اے نام کہ ہستاں کپتگیں و جہلتریں نام ہمیشاں۔ وہدے کہ یک انسانے پر وت واسطہ ہمیں ناما و ہمیں صفتاں کہ ہستیں اختیار کنت۔ انچو کہ صحیح مسلم حدیث انت، عزیزان محترم، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ان اخنع اسم عند الله رجل تسمى ملك الاملاك لا مالك الا الله۔ انچو کہ من گوشتگ عزیزان محترم، اشی معنی کہ ہستیں ما پیسرتر بیان کتگا، لیکن شاہد ہمشیں کہ اللہ سبحانہ و تعالی گورا وزیتریں نام، ہما نام کہ ہستیں جہلتریں نامیں، آ نامے کہ ہستیں ہچ قیمت نہیں اللہ سبحانہ و تعالی گورا کہ یک انسانے پر وت واسطہ کہ ہستیں ہمیں نام اختیار بکن کہ ما بادشاہانی بادشاہ ہیں۔ اور پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ لا مالک الا اللہ، بادشاہ میں رب العالمین سبحانہ و تعالی، کہ آئی بادشاہیت کہ ہستیں، آئی ملک کہ ہستیں، بیہانی بے کہ ہستیں، ہلاس نبی میں رب العالمین ملک سبحانہ و تعالی۔ و ہمیں وڑا انچو کہ صحیح بخاری، صحیح مسلم تہا اتکا، حضرت امام سفیان بن عیینہ رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی کہ گوشی، انچو کہ اے انی اے نام کہ ہستیں عربانی تہا ہیں، ملک الاملاک کہ انگو ترا بگوشی، ملک الاملاک عربانی تہا ہیں۔ تو ادا امام سفیان بن عیینہ رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی گوشی، انچو عجمانی تہا، عجمان چہ مراد عزیزان محترم غیر عرب، و اشتہا کہ ہستیں درستیں قوم داخل بان، سوان بلوچ ببان یا کہ نا ہرچ قومی ببی، لیکن چا عربان چہ بغیر آ کہ ہستیں عجم تہا کہ ہستیں داخل بان۔ تو آ چی گوشاں؟ آ گوشاں شاہان شاہ۔ اور اشی معنی ہمیش عزیزان محترم انگے کہ گوشی من بادشاہانی بادشاہاں۔ تو اے نام کہ ہستیں شاہانی شاہ عجمانی گورا، مثال کہ تو غیر عربانی گورا، اشی معنی ہمیش کہ بادشاہانی بادشاہ۔ و ہمیں وڑا عزیزان محترم انچو کہ صحیح بخاری، صحیح مسلم تہا دیگر روایت تہا اتکا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اغیظ رجل علی اللہ یوم القیامہ و اخبثہ۔ اللہ سبحانہ و تعالی اے وڑیں انسانان سرا کہ ہستیں شدید غضب انت۔ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں ہمے وڑیں مردمانی سرا ہما کہ پر وت واسطہ انچیں نام و صفت کہ ہستیں اختیار کنن، تعظیماً، تکبراً، مزن نفسی و کبر کہ ہستیں انتہا کہ ہستیں موجود انت۔ اللہ غضب اشان سرا کہ ہستیں عام غضب نہ، عزیزان محترم، شدید غضب۔ کدام روچا عزیزان محترم؟ قیامت روچا اللہ سبحانہ و تعالی غضب کہ ہستیں اشان سرا کہ ہستیں نازل بی۔ تو عزیزان محترم، انسان کہ ہستیں بایدیں پہریز بکنت و ہنچیں نام و ہنچیں صفت کہ ہستیں پر وتی واسطہ کہ نہ دگرانی واسطہ کہ ہستیں اختیار مکن، دگران کہ ہستیں ہنچیں ہنچیں نام مدن، تاکہ آ انسان کہ ہستیں پدا قیامت روچا وہدے کہ پشومان مبی۔ تو لہذا بایدیں انسان کہ ہستیں احتیاط بکننت۔ اور وتی واسطہ انگا کہ نام اختیار کن یا کہ انگا لقب کہ استے اختیار کن، آ نام و لقبان تہا کہ استے تواضع بایدے مان ببیت۔ انچو کہ اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائنیت، تلك الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوا في الأرض ولا فسادا والعاقبة للمتقين۔ جنت و آخرت عزیزان محترم کئی واسطہ ہیں؟ ہاں، ہما مردمانی واسطہ انت کہ آ دنیا تہا تکبر اختیار نہ کننت، مزن نفسی نی آئین گورا، غرور نی آئین گورا، غرور کہ استی نیست آئین گورا، آ کہ استی متواضع عامیں انسان انت، تواضع اختیار کننت اور زمین سرا کہ استیں فساد ہم نہ کننت، فساد کہ استیں جوڑ نہ کننت۔ ولا شک اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائنت، والعاقبة للمتقين، اور عاقبت کہ استیں پرہیزگارانی واسطہ انت۔ تو عزیزان محترم، چہ اے حدیث و آیتاں چہ مارا ہمے چیز سرپدی بی کہ انسان کہ استیں ہما نام و ہما صفتاں پر وتی واسطہ کہ دگری واسطہ کہ استیں اختیار مکنت کہ آ نامان تہا و صفتان تہا کہ استیں انچیں تعظیم مان انت کہ آ کہ استیں سوائے رب العالمین دگہ انسان، دگہ ہر یک مخلوقی بہ بی، آ کہ استیں آ نام و صفتانی کہ استیں لائق نہ انت سوائے مئے رب العالمین سبحانہ و تعالی۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا چہ شرکا چہ محفوظ بکنات و مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتان سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.